بس ہک دے ہوں۔ شب روز جہیں لئے سکدے ہوں، شب روز جہیں لئے سکدے ہوں۔ اساں ہک دے ہوں، اساں ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ شب روز جہیں لئے سکدے ہوں، شب روز جہیں لئے سکدے ہوں۔ اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ نہ کی طالب تاں کباب دے ہوں، نہ کی عادی شوق شراب دے ہوں۔ نہ کی طالب تاں کباب دے ہوں، نہ کی عادی شوق شراب دے ہوں۔ ول مست رخ مہتاب دے ہوں، ول مست رخ مہتاب دے ہوں۔ سدا پیاس پریں دے بکدے ہوں، سدا پیاس پریں دے بکدے ہوں۔ اساں ہک دے ہوں۔ جیکے بھی ہک جا ہن بھئی ہتھ کھڑی کرے۔ اساں ہک دے ہوں، اساں ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ شب روز جہیں لئے سکدے ہوں، شب روز جہیں لئے سکدے ہوں۔ اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ ورد وظائف چوں کیا ڄاݨوں، صورت وچوں یار سنڄاݨوں۔ اڑے سبحان اللہ کیوں تاں شعر ٻدھایا۔ جݙاں دید پوئی رخ انور تے، ہاں، جݙاں دید پوئی رخ انور تے، پچھے ورد وظیفے بند کر ݙے۔ سبحان اللہ۔ کر خیال ایہو تہے کیر اڳوں، ٻیا تول ترازیاں تنگ کر ݙے۔ سبحان اللہ۔ ہاں، ہر دید قرآن دا دور سمجھ، یاسین دے ورق اتھلدے ڳئے۔ مسکین محمد ہوٹھ ملیا، ٻیا خیال خراب ختم کر ݙے۔ سبحان اللہ۔ ہاں، ورد وظائف چوں کیا ڄاݨوں، صورت وچوں یار سنڄاݨوں، صورت وچوں یار سنڄاݨوں۔ محبت دے وچ مزے ماݨوں، محبت دے وچ مزے ماݨوں۔ توہ سڄݨ دی تڳدے ہوں، اساں توہ سڄݨ دی تڳدے ہوں۔ اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ شب روز جہیں لئے سکدے ہوں، شب روز جہیں لئے سکدے ہوں۔ اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں، اساں ہک دے ہوں، بس ہک دے ہوں۔ چند اشعار پیران پیر سائیں جی شان پیش کیاں تھوڑا۔